пайгири кадосян, ну, в течение 2 или больше недели, короче, ҳамин барномаи шумои дидосиам ко ман гуфтани гапам зе ваҳои ман медонам, што неправилно мардума ҳаме қадар зулм кадос вай кадос. Просто ман ин гапам ки мегуфтед ки ман масалан шумоҳои олӣ бештар бенам вай кунам, сони як хулоса онда ҳа ҳамиҳо правилно рафтост, ҳамиҳои раҳаш дуруст гуфта тонистам ба ساعتها در پشت در آچیرت میستین پس رنگ میبیو براتون پول میگیره 2000 زیادتر بته 10 روزه تیار میشه 3000 زیادتر بته 5 روزه تیار میشه 5000 زیادتر بته 1 روزه تیار میشه نمیدونم سراش نه اگر حاضر شوه این قبول تی آیا شما دلتون برای خودتون نمیسوزه این سخنه بود که مرا از دلم زد از جگرم برم از رفت که واقعا همین مردک راست میگه اوچه ما وطن پرت افتیم عزیزامون رو پرت افتیم پدر و مادر رو پرت افتیم اومدیم که یک دیرم کار بکنیم ولی همیجا هم برای ما ظلم میکنن پلیس نظارتگر است حمایتگر است وضعیت نظر میکنه کارش همی است ولی پلیس ما چی ظالم یک میلیسا رتبه داره مردم ما تلخ کف است الو سلام علیکم علیکم سلام Ако ман ба забони соҷикӣ қати гап задан сайли неудобно, чунки ман ӯзбек ҳастам. Хоб. Ман якумин бор шумо занг задостам, мефаҳмидам ки ҳамин ман масалан на тарафдори шумо, на тарафдори ҳукумат. Хоб. Ну это я бы хотел узнать, ман мехостам ки фаҳмидам ҳамин шумо дар оянда давлати демократический хотите или этот исламское государство? هر نظامی که مردم میخواد در آینده یعنی من نمیتونم از تن مردم جواب بدم من نمیتونم از تن کسی دیگر جواب بدم ما یک حرکتی هستیم که البته ما برنامه خود پیاده میکنیم که دولت دموکراتی میخواهیم دولت پارلمانی میخواهیم دولت نمیدونم اتئیستی میخواهیم هر چیزی که نباشه ما یک حرکت سیاسی برنامه خودمون رو پیاده میکنیم اما نقطه نظر مردم از این همه برنامه ها بالاتر است در بعد از اون که هدف اساسی ما از بین بردن دیکتاتور است یعنی یکمین برنامه‌ای که ما داریم تا زمانی که دیکتاتور از بین نره هیچ یک نظام پیاده نمیشوه این یک چیز عادی است این یک بگیم با طور ساده بگیم این یک نظامی است که در تمام دنیا صورت میگیره تا زمانی که ظالم نره مظلوم دست بالا نمیشوه یعنی هدف اساسی ما از بین بردن حکومت دیکتاتوری است وقتی که نظام دیکتاتوری از بین رفت البته شخصان مستقل پیدا میشوند حزب و حرکت‌های سیاسی پیدا میشوند روشن فکرها پیدا میشوند فرض کردیم شاید دو شب روز ما یک نفری مستقل هستم من برنامه‌ای دارم که میخوام نظامی نمیدونم پادشاهی را پیاده کنم با طور مثال و حرکت سیاسی گروه 24 میبرو میگم من نظامی دولتداری پارلمانی پیاده کنم مثال و یک حزب و حرکت دیگه مثال میبرو میگم من نظامی دینی یک حرکت دیگه من نظامی کمونیستی و بالاخره کمی این چیز میروه ذهنهای مردم کی را قبول میکنه مردم نظر میکنه خب امروز در دنیا کدام نظام ترقی کرده است کدام نظام برای مردم زندگی داده است کدام نظام برای مردم اقتصاد داده است کدام نظام برای مردم فرهنگ داده است کدام نظام برای مردم آزادی دین داده است آزادی سخن داده است آزادی وجدان داده است آزادی اقتصاد داده است مردم قیاس میکنه میره در او حزب و حرکتش چیکار میکنه رأی میده آواز میده برادر خب امیدوارم سوال تا گرفتی جواب گرفتم اکو просто من این гапам ки на тарафи шумо на тарафи ҳукумат гуфтанам ки не имел в виду что у меня два погона просто ман медонам что тоҷикистонанда ҳамахе гапкор ё ну не оправдывает что ҳукумати ҳамин данновременный шумо шаҳрванди тоҷикистоне правильно нафаҳмидам шумо шаҳрванди тоҷикистоне аҳа хоб бифармо просто ман ба забони ман масалан мактаби ӯзбекӣ хондагӣ ва миллатам ӯзбектабор ҳамон ба тоҷикӣ қадар вай галзда наметавонам мушкил нест мефаҳмем ҳар хеле гап мезани аз ҳамун раҳмон зиёда хушрӯ гап мезанем бифармо
من همون دوتا پگاندار نه این مشکل نداره بفرمون. مثلا پیگیری кадосян و кадосян, ну, в течение 2 или больше недели, короче, همین برنامه شما دیداسیام میکنم. من گفتنی گفتم زه و های من میدانم що неправильно مردم همه قدر ظلم کداس و کداس. просто من این گفتم که میگفته که من مثلا شما های عالی بیشتر بینم و کنم سانه یک خلاصه آنده همه ها правильно رفتاست، همه های راهش درست گفته تانستم به корона, что не увидев и ничего не сделав, من یگان وی خودم گفته نمیتونم چون که من официальный сайт شما درآمدگیم نه دیدگیم نه. بله به فکرم وی من فهمیدی تازه. ما فهمیدم. بله حق شما از برادر. من باز هم اول سلامت باش، تشکر زیاد دوستی عزیز. ما صحبت با دیگران میتیم. البته من منظور شما رو فهمیدم و زیر این نقطه میخوام یک کمی فکر رو بیان بکنم. البته ما یعنی نقطه نظری ما هم این نیست که هر کسی که ما رو میبینین همین رو شامل حرکت شوین یا که ما رو دستگیر کنین. نه برادر، یعنی فکرانی باید فکرانی را بدور بکنین. یک وقتی که من را میشنوی من چی میگم، او را میشنوی چی میگم، اون را میشنوی اونها را میشنوی چی میگم، برای کنار یک روز درست فکر که واقعا آیا همین درست میگه یا نه. وقتی باری اول که من حاجی عمر را گوش کردم که انا همو حرفی حاجی عمر امروز مرا اینجا آورده است همین بود که آی مردم وطن ترک کردین، روسیه اومدین، سختترین کار میکنین، در سرترین فصل سرما کار میکنین، میرین سفارتخانه برای یک شناسنامه. من شناسنامه از شهر سنت پترزبورگ گرفته هستم سال 2015 خطا نکنم. ساعتها در پشت در آچیرت میستین، پس رنگ میبیو براتون پول میگیره. 2000 زیادتر بته 10 روزه تیار میشه، 3000 زیادتر بته 5 روزه تیار میشه، 5000 زیادتر بته 1 روزه تیار میشه. نمیدونم سراش نه اگر حاضر شوه ای قبول دی. آیا شما دلتون برای خودتون نمیسوزه؟ این سخنی بود که مرا از دلم زد، از جگرم برام رفت که واقعا همین مردک راست میگه. بچه ما وطن پرت افتیم، عزیزامون رو پرت افتیم، پدر و مادر رو پرت افتیم، اومدیم که یک دیرم کار بکنیم ولی همیجا برای ما ظلم میکنن و از همون روز ششدم کنار سختترین کار میکردیم در روسیه، مهاجر بودیم. نگاه کردیم گفتیم واقعا همین مردک راست میگه. اگر به خاطر تجارتش میگه، به خاطر پول و مالش میگه، به خاطر ناموس و عزتش میگه، اما راست میگه. من نگاه نکردم دیگه که او صاحب کار از مالش گرفتن، او تجارت کار از تجارتش گرفتن، پولش گرفتن، هر چیش گرفتن. خداوند برای هر یک مسلمان میگه وقتی مال تو را میگیرن در مقابلش مبارزه بردن برات فرض است. او حقیقت چه دفاع کرد. ولی اصلی غم درد دل من را گفت، اصلی مشکلاتی که من در دلم داشتم گفت. و مثل من میلیون ها نفر هستن که این روزا دارین، وگان هاتون میسوزه، پولاتون نمیتن، مشکلات هایی که دارین، سفارت میرین با کدام حالت شما را نگاه میکنن. یک بلیت هواپیما ما نمنگان خطی چیپتا میگیریم ارزان است، سمرقند خطی چیپتا میگیریم ارزان است، بخاراش خطی نمیدونم، تاشکند خطی. اما چرا برای وطن خود چیپتا خریدن نمیتونیم؟ چرا اینقدر ظلم میکنن در حالی که 45% مجموع محصولات داخلی از حساب ما و شما مهاجرا؟ چرا حکومت بالای این نظر نمیکنه؟ به خاطر غم ما اوترا نمیخوره، به خاطر غارتگلن، ظالمن، دزدن، درد و غم دل ما را نمیخورن. با مو خاطر چیکار میکنن؟ گران کردگیان. گران میریم، گران میبینیم. اگر حکومت مردمی باشه، خواب انداز قیمت است، پول بر قیمت است، ایش قیمت است، اوس قیمت است، راه پلکی است، لااقل ملتی که با هزار مصیبت مهاجرت میروه چرا ارزان نمیشوه؟ الکی در ازبکستان قطارهای رایگان برای مهاجرت تشکیل کرده‌اند. رایگان وگان خالی روسیه میروه، مهاجر میاره. اینه را پیشروی میگن. لااقل بعد از عوض شدن یک سیستم دیکتاتوری یک کم آزادی هست. نظامی یک دوست چند مدت پیش سمرقند رفته بود، ازبکستان رفته بود، قصه میکنه که پلیس او قدر نداره که مردم از او بترسه. پلیس نظارتگر است، حمایتگر است، وضعیت نظر میکنه، کارش همی است. ولی پلیس ما چی؟ ظالم. یک ملیسا رتبه داره، مردم ما تلخ کف است.
аммо дар дигар ҳолатҳо чунин нест. дар дигар кишварҳо дар монанди ӯзбекистон. вале боз ҳам касое ки моро гӯш мекунин, назар мекунин, ман хоҳиш мекунам бирин як каме фикр бикунин ки барои чӣ ҳамин қадар барномаҳои моро тамошо бикунин, сайтҳои расмии ҳаракат дохил шавед, бихонин ҳадафи ин ҳаракат чи аст, чӣ мехоҳад ва баъд хулоса барорем ва баъд биёем бигӯем бародар ту дар ин нуқта хато мекунӣ, ира ислоҳ бикун. ва боз ҳам мешинем меомӯзем ки воқеан шояд ҳамин нуқтае ки ман гап мезанам дар ҳамин ҷо иштибоҳ дорам. аммо дар дигар ҳолат табиист, дигар набояд байналмилал шуд. ду гурӯҳ ҳама вақт мубориза мебарад, ҳақ ва ботил. гурӯҳи сеюм нест, гурӯҳи сеюм вуҷуд надорад. бетарафӣ ин меган як нишонаи бешарафӣ аст. ба ӯ хотир ҷавоное ки нав дохил мешаванд хуб мекунем ки меомӯзем, биомӯзем, назар кунем ва баъд хулоса барорӣ кунем.